چون قرار است این صبح در موضوع افسردگی کسبی حرف زنیم صحبت کنیم، سرول میگفتید که افسردگی کسبی چیست؟ افسردگی کسبی یکی از مشکلات جدی در ساحه روانشناسی مهنت و تشکیلاتی به حساب می رود که در نتیجه فشارهای طولانی و یا استرس‌های طولانی در جای کار به وجود می آید. و این اصطلاح اولین مرتبه سال 1974 از جانب روانشناس آمریکایی گربرت فریدنبرگر به علم وارد گردیده شده است. میگفتید که وقتی انسان به افسردگی کسبی دچار می شود، چگونه می تواند فهمد؟ یعنی نشانه هایش کدام هایند؟ خب، سه نشانه اساسی هست که از روی آن ما گفته می توانیم شخص به افسردگی کسبی دچار گردیده است. سراول این خستگی اموشنالی می باشد. انسان در داخل احساس خولگی و بی‌توجهی به کار ظاهر می نماید و در درون احساس خستگی دارد و گویا خواهش ندارد که من بعد هر صبح خسته به کار رود. دوم نشانه دپرسونالیزاسیا می باشد، یعنی مناسبت سرد و یا بی‌رحمانه در جای کار. هستند کسبایی که انسان ها کار با تکنیکا یا اشیاء انجام میدهند، مناسبتی بی‌رحمانه میکنند، یا هنگامی کسبایی هستند که انسان با انسان کار میکند، مثلا دکتر، آموزگار و یا روانشناسان در حالتی که به افسردگی کسبی گرفتار میشوند مناسبتی بی‌رحمانه و یا سرد انجام میدهند. و سوم نشانه این هست احساس ناقناعتمندی. شخص از فعالیتی که انجام میدهد دیگر حس قناعتمندی ندارد و گویا در ذهنش چنین میآید که وی دیگر فعالیت پرمحصول انجام داده نمیتواند. وقتی که هر سه این علامت ها علاقه در شخص نمودار میشود، ما گفته میتوانیم که شخص به افسردگی کسبی دچار گردیده است. بله. چون شما نشانه دوم را گفتید، یعنی رفتار سرد نسبت به چیزی، میتوانیم ما به اینجا مثال بیاریم که در جای کار نشسته است و همون روچکه یا اینکه قلمی که در دستش است اون رو میشکند. این میتواند یکی از نشانه ها باشد. بله، البته هنگامی که ما گفتیم در نشانه دوم شخص مناسبت سرد انجام میدهد، این میتواند در مناسبت با انسان ها و یا با اشیا باشد. چون که هنگامی شخص به افسردگی کسبی گرفتار می شود، علاقه در شکل های گوناگون ظاهر می شود، هم در شکل خستگی روانی و هم در شکل جسمانی. مثلا در نشانه های روانی در شخص عصبانیت، زود خسته شوی، خواهش صحبت نکردن، دور شدن از آدمان می باشد، ولی در جای کاری از انسان طلب کرده می شود که باید فعالیت کند و وقتی که به خواهش خودش عملی را انجام می دهد، علاقه بیشعورانه مناسبت سرد و یا بی‌رحمانه نسبت آدمان و یا اشیاء ظاهر می کند. بله، سلامت باشید. و چون نشانه هایش رو گفتیم، اکنون باید اطراف سبب هایش حرف زنیم. یعنی چی سبب می شود که یک نفر کارمند در جای کار به افسردگی کسبی دچار می شود؟ افسردگی کسبی با وجود آمدنش از سبب‌های خیلی که از نامش معلوم است از محیط کاری وابستگی دارد. پیش از همه در محیط کاری فشارهای از حد زیاد. وقتی که ما مسئولیت از حد زیاد را به خود میگیریم برای قناعتمند کردن خود یا که سطح بهتری زندگی، در نتیجه مسئولیت از حد زیاد گرفتن در ما افسردگی به وجود میآید، یا اینکه مناسبت سرد و یا فشارها از جانب راهبر. وقتی که مناسبت های نادرست بین راهبر و کارگر به وجود میآید، این هم میتواند سبب افسردگی شود. و باز هستند سبب ها، مثلا مسئولیتی از حد بلندی خود کارگر، یعنی سرطلبیش نسبت خود. وقتی که کارمند در جای کار میخواهد که یک شخصی باشد که نمونه باشد، یعنی به همه چیز با یک ترتیب درست فعالیت نماید و در نتیجه این میتواند که سبب افسردگی شود. و یا ناموازنتی بین کار و حیات شخصی، حیات کاری رو به عائله دخالت میدهند یا از فعالیت عائله به کار علاقمند میکنند. اینها میتوانند سبب به وجود آمدن افسردگی کسبی گردند. و یکی از تحقیقات هایی که سالهای اخیر نشان میدهد، معلوم می شود که افسردگی کسبی بیشتر در همون کسبان زیادتر می شود که با انسان ها سر و کار دارند. مثلا در طبیبان، آموزگاران و روانشناسان همین افسردگی کسبی زیادتر دیده می شود، چون که هنگامی مناسبت با آدمان مسئولیت زیاد طلب کرده می شود، همدردی طلب کرده می شود. وقتی انسان مدتی زیاد این عمل رو انجام می دهد، در نتیجه به افسردگی گرفتار می شود. چگونه می توانیم افسردگی کاری رو پیشگیری نماییم؟ ما باید این حالت رو پیشگیری نماییم، چون که پیشگیری نکردن این حالت باعث آن میگردد که نه تنها خود شخص آسیب ببیند، این چنین به فعالیت کارخانه و یا فعالیت محیط کاری تاثیر جدی میرساند.
хусусан дар соли 2019 аллакай дар таснифоти байналмилалии бемориҳо афсурдагии касбӣ на ҳамчун беморӣ, балки ҳамчун синдроме, ки дар натиҷаи стрессҳои тӯлонии ҷои кор ба вуҷуд меояд, аллакай қайд карда шудааст. Ва мо бояд дар муҳити корӣ кӯшиш кунем, ки афсурдагии касбӣ пешгирӣ карда шавад. Пеш аз ҳама ба мо лозим аст, ки муайян кардани сарҳадҳои касбӣ, яъне чӣ ба фаъолияти мо, яъне ба уҳдадории мо дохил мешавад, онро анҷом диҳем. Яъне аз ҳад зиёд анҷом додани фаъолият барои он, ки мо нишон диҳем шахси масъулиятпазир ҳастем, инҳоро пешгирӣ кардан. Ва дигар ин аст, ки тартиби муайяни реҷаи корӣ, вақт барои истироҳат, вақт барои ғизо хӯрдан, яъне як системае ташкил диҳем, ки ҳамаи фаъолиятҳои мо мувофиқи як реҷаи муайян амалӣ карда шавад. Ва инчунин муносибатҳо дар муҳити корӣ, ташкил кардани барномаҳои мукофотдиҳӣ, яъне рӯҳбаланд кардани кормандон ва ё инчунин ҷудо кардани масъулияти ҳар як нафар, яъне дар муҳити корхона агар ҳар як корманд вазифаи худашро анҷом диҳад ва аз ҷониби роҳбарият масъулиятҳо дуруст тақсим карда шавад, сатҳи афсурдагии касбӣ дар муҳити корхона метавонад паст карда шавад. яъне воқеан ҳам, вале тарзи муносибат ва рафтори роҳбар низ метавонад сабаб шавад ё ба афсурдагии корӣ рафтани ҳамон корманд ё аз ҳамон ҳолат баромадани он. албатта афсурдагии касбӣ мо гуфтем аллакай синдром ҳаст, яъне инсон ҳангоми афсурдагии касбӣ, ки тағйиротҳо ҳам дар ҳолати равонӣ ва ҷисмонӣ мешавад, бояд пешгирӣ карда шавад. хусусан дар касби равоншиносон лозим аст, ки ба супервизия раванд, яъне ба назди як мутахассиси ботаҷрибатаре рафта ҳолатҳои худро холӣ намоянд, ё ин ки табибон, омӯзгорон ҳамин ҳолатҳоро пешгирӣ намоянд, чунки оқибат ба он оварда мерасад, ки дигар ҳамдардӣ ё ки ҳамҳисӣ карда натавонад ва аз ин ҳам ҳолатҳои бадтар шуданаш мумкин ба монанди ихтилоли хоб ва ҳатто депрессия, яъне ҳолатҳое мешавад, ки агар ҳамин ҳолатҳо дар муҳити корхона пешгирӣ карда нашавад, коргарон метавонанд, ки корро тарк кунанд ё ин ки дигар дар муҳитҳои корӣ муошират барпо карда натавонанд. Барои ҳамаи ҳамин ҳолатҳоро пешгирӣ кардан, яъне кори системавӣ бояд ташкил карда шавад, яъне ҳам худи коргар бояд нишонаҳоро пешгирӣ кунад ва ҳам муҳити корхона, хусусан роҳбарият ҳам, барое ки дар муҳити корӣ ба фаъолият таъсир нарасад, фазои мусоиди корӣ барои кормандон фароҳам орад. бале, саломат бошед. ташаккури зиёд барои як суҳбати ҷолиб. Ва дӯстони иззатманд, ёдовар мешавем, ки суҳбате доштем бо равоншинос Одиназода Лайло дар мавзӯи афсурдагии касбӣ.